السلام علیکم جی، امید کرنے سارے ٹھیک ہوسو۔ میں آصف علی، تساں تکی اپنا فیملی یوٹیوب چینل دلگلی نیوز۔ اج اساں موجود ہیں جی کلیام شریف میلے پر۔ دوئی سائیڈ آلا پہلے تساں میلہ دسیا جدھر زیادہ اونٹاں نا کھڑا، لیکن سب سے بڑا کھڑا اس سائیڈ آ۔ تے اس کھڑے جلنے آں، اتھے کیا کچھ اونٹاں نا کیا کچھ حساب کتاب آ، کیا کچھ ریٹ ہے۔ تے چلنے آں تے ویڈیو کرنے آں سٹارٹ۔ کلیام شریف میلے پر تکی سکنے جی اونٹ کتنے زیادہ ہے جی۔ انٹرویو کننا کافی زیادہ مشکل ہے جی، انٹرویو کنی تساں کی دساں، اے تکی سکنے اونٹے جی کیا کرنا پیا۔ ٹھیک ہے جی، کیونکہ اونٹ اک جا کھلنے ہی نہیں، نسو نس کرنے تے چٹنے نا خطرہ، اس وجہ تو کچھ انٹرویو کننے نی کوشش کیتی لیکن مشکل ہوئی جانی۔ اے تکو جی اونٹ تساں کی چیک کرانے اک اک کری تے۔ السلام علیکم، کیا ناں جی بھائیا تساں نا؟ ٹھیک ہے، اونٹ بیچنے تے آئے ہو جی؟ جی، اونٹ میلے آستے آئے ہیں۔ کیڑا علاقہ تساں نا؟ اصل ضلع اٹک، تحصیل بھی۔ ضلع اٹک تو کافی زیادہ بندے آئے جی۔ کیا ڈیمانڈ جی اونٹاں نی؟ 15 لاکھ۔ 15 لاکھ روپیہ ڈیمانڈ ہے جی اونٹاں نی۔ اگے تساں کی ہور وی اونٹ چیک کرانے آں۔ السلام علیکم، کیا ڈیمانڈ ہے جی اونٹاں نی؟ 15 لاکھ۔ ٹھیک ہے جی، کیڑا علاقہ تساں نا؟ پنڈی گیب نے جی، 15 لاکھ نا اونٹ آئے۔ السلام علیکم، کیا ڈیمانڈ ہے جی اونٹاں نی؟ 10 لاکھ روپیہ ڈیمانڈ ہے جی۔ اونٹ تساں چیک کر سکنے ہو، اے بالکل امن شانتی نال کھلتا ہوا۔ اک نکا اونٹ اتھا موجود ہے جی، اے تساں کی چیک کرانا ہے جی۔ السلام علیکم بھائیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ اے نکا جا اونٹ آندا نے، کتنے پیسے منگنے ہو اس نے؟ پیسے جیہڑے کوئی لکھ ڈیڑھ۔ پھر وی دسی اڑو نا۔ السلام علیکم بھائیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کھلاؤ ذرا، کھلاؤ۔ کیڑے علاقے نے ہو جی؟ آزاد کشمیر ڈڈیال۔ آزاد کشمیر ڈڈیال، اساں دنگلی نے آں جی۔ اچھا۔ دنگلی تو گزری تے آئے ہو نا؟ جی۔ دنگلی پلیا ساڑے گھر ہے تے بیچنے دانداں نے؟ جی، بیچنے ویسے بھی آندے ہیں۔ خاص ڈڈیال نے ہو، کیڑے علاقے نے ہو؟ جی، خاص ڈڈیال سرکی نے۔ سرکی۔ ہاں، چلو، ذوالفقار بھٹو ہی جانے۔ ذوالفقار بھٹو نے جانے، سرکار تساں نے آئے سی اتھے۔ اچھا، اچھا جی۔ ٹھیک ہے جی۔ بڑے اونٹ آندے نے؟ جی، نہ، بڑا اونٹ اس واری کون آندا۔ تے وزنے لا؟ وزنے لا اونٹ گھرے آنے آ۔ ٹھیک ہے۔ ویسے آندے، نمائشی آندے۔ تے ذوالفقار بھٹو ہوراں نے کوریج دتی سی اساں، جیڑا سرکی دو ترے دفعہ مقابلہ ہویا نا۔ جی، جی۔ جیڑا ٹہی پیا سا اک دفعہ او وی۔ واہ۔ شاہ جی خان 37 من چ کھڑیا سا شاہ جی خان والے، او وی۔ تے ساریاں ویڈیو کور کیتیاں سی۔ ہور سناؤ، صحتاں ٹھیک ہیاں؟ ٹھیک ہے جی، اے ساڑے اپنے گرائیں نے، اپنے علاقے ڈڈیال آزاد کشمیر نے جی۔ چوہدری ذوالفقار بھٹو آف سرکی رہنا اونٹ آ جی، اے تکی سکنے ہو۔ بیچنے تے آئے وی تے۔ اے اونٹ چیک کر سکنے ہو جی۔ السلام علیکم جی۔ بھائیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا ناں جی تساں نا پیارا جا؟ ٹھیک ہے جی، کیڑا علاقہ تساں نا؟ اٹک؟ ٹائی۔ ضلع تلہ گنگ۔ ضلع تلہ گنگ جی۔ ٹھیک ہے جی۔ السلام علیکم۔ کیا ڈیمانڈ جی اونٹاں نی؟ 5 لاکھ۔ کیڑا علاقہ تساں نا؟ درتالا۔ اونٹ تساں چیک کر سکنے ہو جی، 5 لاکھ، 7 لاکھ، 12 لاکھ، 15 لاکھ، اس طرح ڈیمانڈ ہے جی اونٹاں نی تے۔